نوکتریں ہال، تربت ءَ دزگیر بوتگیں وت کش ارشکار عدیلہ بلوچ ءَ کوئٹہ ءَ مات ءُ پتانی ہمراہی ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ لہتیں مردم من ءَ وت کش ارش کنگی گوشتگ، ناشرکاری واستہ منی برین واشنگ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، منی بنداتی وانگ ءُ زانگ تربت ءَ سرجم کتگ، نرسنگ ءِ کورس کوئٹہ ءَ کتگ، ناشرکاری واستہ ورنا کارمرز کنگ بوگ ءَ اَنت۔ من ردیں راہ ءَ روگ ءَ بوتگاں، بلوچستان سرکار ءِ سبب ءَ رستگاں۔ تربت ءَ دزگیر بوتگیں وت کش ارشکار عدیلہ بلوچ ءَ کوئٹہ ءَ مات ءُ پتانی ہمراہی ءَ پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ لہتیں مردم من ءَ وت کش ارش کنگی گوشتگ، ناشرکاری واستہ منی برین واشنگ کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ، منی بنداتی وانگ ءُ زانگ تربت ءَ سرجم کتگ، نرسنگ ءِ کورس کوئٹہ ءَ کتگ، ناشرکاری واستہ ورنا کارمرز کنگ بوگ ءَ اَنت۔ من ردیں راہ ءَ روگ ءَ بوتگاں، بلوچستان سرکار ءِ سبب ءَ رستگاں۔